Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. The fifth science then in chapter number 7th, I think. Yo dua dri chapter pe ki pati de sikau the fifth science the lawal kuma bya bar sixth science ko bya 7th bya 8th no lag zar zar ba mo shi koshish ta ko chi dua dua chapter pe ki wo zaka chi da si mumkin da chi dara rawan 26 na zamung exam shuru shi the MA English exam de zama final year no gila bya lag sa study ko wal gwa do na da chi kara fifth sixth seventh دا لگزر وشی نو پیستی تیست هم تا ایس چو بیسته ده نو که دهش زیاد نزیاد ویدن اویک پا یو هفته که بدخیر سره دا کلیر شی نو تا استا بم پیدا وشی مونگتم نو کوشش کهو دا فیب تا ساینس تیل اول ختمو میو دو دری چپتری پکی پاتی دی دا دی چپتر تا گو ریخا فرس نمبر ام سی کیوز داره چی یونٹ آف فورس ان ایس آئی ایز پا ایس آئی مطلب پا سیستم انٹرنیشنل کی دا فورس یونٹ سا دے دا میٹر دے پاؤنڈ دے کلوگرام دے که نیوٹن دے نو پا ایس آئی سیستم انٹرنیشنل کی دا فورس یونٹ چی دے نو دا نیوٹن دے دا قوت اکائی نیوٹن دا دویم نمبر بال بیرنگز ریڈیوز فریکشن بیکاز بال بیرنگز چی کم دی برنگان چی و تا منگو آئیو ریڈیوز دا کم ای فریکشن بیکاز ریڈیوز رپنس اپ سرپس دا سطحی زیگوالے کم ای که رول آن سرپس تو ریڈیوز فریکشن پا سطح باندی تاویگی دا دیو جینا دا کم ای دا فریکشن رگر انکریزز دا سرپس ایریا ان کنٹیکٹ پر ابیتا کی چی سونا سرپس ایریا وینو دا انکریز کئی کنا ہیٹ اپ دا سرپس ایریا سرپس ایریا ہیٹ اپ کئی نو رول آن سرپس دا پا سطح باندی رولنگ کئی او ریڈیوز فریکشن فریکشن سا کئی رگڑ دا کمئی دریم نمبر دے چی اشاپنر از ان ایگزیمپل آف شاپنر چی کم دے مونگ چی وطا پینسل کارٹ ہوئی دا ایگزیمپل لے دا لیور ایگزیمپل لے دا ویج انکلائن پلین کر انرشا نو دا ویج ایگزیمپل لے خواہ فانا چی وطا مونگوائیو دا را فانی یو ایگزیمپل لے فور نمبر دا کوانٹیٹی آف میٹر ان ان آبجیکٹ از پا میٹر کی پا مادی پا مادہ کی پا یوسیس کی دا مادی مقدار دسا وی سوری پا یوسیس کی دا مادی مقدار دسا وی دیتا ڈنسیٹی وی کسافت چی ہوتا مونگو وی ویٹ وزن وطا وی ماس کیمیت کا والیوم حجم وطا وی نو ماس وطا وی مونگ دا دی ڈیفنیشن دا سی کو چی دا کوانٹیٹی آف میٹر این این آبجیکٹ اس کارڈ ماس فائب نمبر دے چی ٹینڈنسی اپ آل آبجیکٹس دا ٹولو سیزونو دا خاصیت اینڈ میٹرز او دا مادی او دا ٹول سیزنو ہاگا خاصیت ان دا یونیورس پا کائنات کی تو ریزیسٹ اینی چینج ان ایٹ سٹیٹ اپریسٹ اور یونیفارم موشن اس کارڈ چی دا پا خپل دا ریسٹ حالت کی یا پا یو یونیفارم موشن کی دے دا یو سیزو پا دی یونیورس کی او دا ریزیسٹنس شوکی پا دی کی چینج رات لو تا دی پراپرٹی تا سوئی فورس ہوتا وئی سوری فورس نا فریکشن ہوتا وئی انرشا گریویٹی کا ایر ریزیسٹنس نو انرشا دا سی پراپرٹی دا ٹینڈنسی اپ آل آبجیکٹس تو ریزیسٹ اینی چینج ان ایٹ سٹیٹ اپ موشن آر سٹیٹ اپ ریسٹ آر یونیفارم موشن دیتا مونگا انرشا وئی جمود چی ہوتا وئی آئی تینک چی انرشا تا نیوٹنس فرسٹ لا ہم وئی سکس نمبر دارے شپگم نمبر چی اینی تینگ ویچ میکس آور ورک ایزی اس کارڈ ہر حق اسیس چی دا زمونگا کار آسانی دیتا مونگا سوا یو فورس ماس مشین کویٹ مشین مونگا وایو دا مشین ڈیفنیشن دارے چی اینی تینگ ویچ میک آور ورک ایزی یا ایزیر اس کارڈ مشین از اے فورس ویچ اپوزز موشن یو قوت تے چی دا دا حرکت مخالفت کئی نو دا فریکشن دے کدا ماس دے کدا گریویٹی دا کدا ویٹ دے نو فریکشن دا سی یو قوت تے ویچ اپوزز موشن چی دا دا موشن دا دا حرکت سا کئی مخالفت کئی او ایٹ نمبر دارے چی از دا فورس ویڈ ویچ ارت اٹریکٹس آل دا آبجیکٹس ٹوورڈز ایٹ سنٹر یو قوت تے چی دغی قوت پا مدد سراز مکا ٹول سی زناخ پل مرکز طرف تا راکا گی گریویٹی آر جی ایپ گریویٹی یا جی ایپ جی ایپ مین گریویٹیشنل فورس صحیح دا میلز خیال کوئی جی ایپ مطلب گریویٹیشنل فورس خواہ لکھلے لگران نیزے چی گریویٹیشنل فورس لکھم نو مشکل دے نو سیمپلی شارٹ فارم کی میں ہوتا جی ایپ لکھلے خواہ نو دغی تا گریویٹی اور گریویٹیشنل فورس ہوتا وئی کا ڈنسیٹی ہوتا وئی کا فریکشن کا ماس نو دغی فورس تا سوئی گریویٹیشنل فورس آر گریویٹی فورس آف گریویٹی وطا منگا ہم وائیو خواہ دادے سی قوت تے چیز مکا پا دی قوت مدد سر ہر سیز خپل مرکز طرف تراکا جی نائن نمبر آف دا آبجیکٹس ریمینز کانسٹنٹ ایوری ویئر دا سیزونو کم پراپرٹی دی سی دا کم خاصیت چی دا پا ہر زگی کی کانسٹنٹ وی ویٹ تے کنا جی ایپ گریویٹیشنل فورس تے کا ماس کا ڈینسیٹی نو ماس کی کم دے نو دا ریمینز کانسٹنٹ ایوری ویئر دا پا ہر زگی کی سوی دا کانسٹنٹ وی مستقل وی ٹین نمبر دے از دا اماؤنٹ آف گریویٹیشنل فورس ایکٹنگ آن این آبجیکٹ
دا یو اماونت ته مقدار دی اب د گریویټیشنل فورس د ثقلی کشش د قوت اکټینګ ان ان ابجیکټ چې په یو سیس باندې عمل کوي ماس ته کوالیوم کا ویټ کنن اب دیز نو ویټ چې کم دی نو دا هغه قوت ته د گریویټیشنل فورس هغه مقدار دی چې دا په یو سیس باندې عمل کوي 11 نمبر فورسز ار الویز ایکوال اینڈ اپوزیت ان ډایریکشن کم قوتونه دا عموما په دامون یو شانتی کې وی ایکوال وی برابر وی مساوی چې وته مونږ وایو او ډایریکشن اپوزیت وی بیلنسڈ ان بیلنسڈ بوث کنن نو بیلنس فورسز چې کم وی نو دا ایکوال ان اماؤنٹ په اماؤنٹ کې دا ایکوال وی بٹ اپوزیت ان ډایریکشن ډایریکشن یې سوی دا مخالف وی جدا وی It is triangular in shape and thin on one side and thick on the other side. Triangular shape ki bhi tikuni chua ta munga hoi triangles bhi paki dre angles. Aw yo side in a revi ubal side ese bhi thick bhi mota plan bhi. Da inclined plane de wedge de lever kanan ab these nu wedge chikam de. Nu da the lever yo simple form de da machine yo simple form de. او دا دی سی بھی لکا ایکس تبرگے ردی مثال لے بس یو طرف پلنی و یو نرے Levers are classified into classes. Levers پسو classes کی مونگا classify کر لی تقسیم کر لی 2, 3, 4, 5 نو پا 3 classes کی یو levers آپ class 1 تی levers آپ class 2 او levers آپ class 3 لالتا ما examples لکل دی نو لاول پیزان پو حقی چی first class lever کمی تا ہوئی نو first class levers بداوی چی E, F او L لاول دا lever پا lever کی 3 سیزونه یو تا مونگا effort وایو بلتا force وایو او بلتا load وایو نو فا first class lever کی با full کرم دا با پا منز کی وی ایپرٹ با یو سائٹ تا وی او لوڈ با بل سائٹ تا وی دا فرسٹ کلاس لیور دے یہ نا ای ایف ایل آسان دے گو رئی دویم نمبر سیکنڈ کلاس لیور ای ایل ایف ای ایل ایف دلتا ایل لاست دے دلتا ایل و سنٹر تر آگے پا سیکنڈ کلاس لیور کی بدا سی وی چی ایپرٹ یو سائٹ تا لوڈ پا منز کی فول کرم بل سائٹ تا بیا با پا تل کلاس لیور کی ایل ای ایف لوڈ فرسٹ بیا پا منز کی پا سنٹر کی ایفرٹ او فول کرم لاسٹ تا نو دا دا لیور ٹائپ تی فرسٹ کلاس لیور ای ایف ایل مطلب ایفرٹ یو سائٹ تا فول کرم پا سنٹر کی لوڈ بل سائٹ تا پا سیکنڈ کلاس لیور کی با ایفرٹ بیا یو سائٹ تا بھی لوڈ با پا سنٹر کی فول کرم بل سائٹ تا پا ترڈ کلاس لیور کی با لوڈ یو سائٹ تا ایفرٹ پا منز کی او فول کرم بل سائٹ تا پا نمبر نمبر مانی ویو یو سنٹر تا کی گی 14 نمبر ایم سی کیوز دارے چی کلاہیمر اینڈ سیسا آر اگزیمپلز آپ کلاہیمر مونگ چو وطا سٹکے ویو ہتوڑا اینڈ سیسا سیسا دا گا ما شمان چی پی آگا یو سائٹ و بل سائٹ تا چی ناسی آگا سیس تا ویسا وطا وی دا گا دا دا کم ٹائپ اگزیمپلز دی فرسٹ کلاس سیکنڈ کلاس کا ترنو دا فرسٹ کلاس لیور دی فول کرم پا دوی کی پا منز کی وی فول کرم پا منز کی وی لوڈ یو سائٹ تاو ایپرٹ بل سائٹ تا بانڈے چخ وطا ویا بانڈے چخ وطا ویا گا ماشوم یو یو طرف تا ناسی بل بل تاو پا سنٹر ناغا یو پایوٹم وطا وی زمان پا خیال لگی نسکی گی تا ویگی مومن کئی 15 نمبر نٹ کریکر از ان ایگزامپل اپ نٹ کریکر غوزان چې په ماته دا سی پلاس په شانتی کې پلایر په شان یو سیزوی دا فرست کلاس لیور دی سیکنڈ کته نو دا سیکنڈ کلاس لیور ایگزامپل لے پدې کې ا پټ یو سایډ ته وی لوډ پمنس کې پکې غوز کیک دی فول کرمبل سایډ ته ویخه 16 نمبر ہیومن آم انسان کم آم چې دی آم مټ دا بازو ته موږ وی سٹیپلر فیشنگ راډ آر ایگزامپلز آپ دا کم ایگزامپلز دی فرسٹ کلاس سیکنڈ کا تھرڈ دا تھرڈ کلاس لیورز دی پا دی کی دی سی وی چی لوڈ یو سائٹ تا لکہ ہیومن آم دا دی بہترین آسان مثال لے دا پرس کرے دا مارکر لوڈ دا اینا نو دا لوڈ دل تما پا دی لاس کینے والے فورس قوت دا دی زگی نا اپلائی کی گی فول کرم دل تلے دا آسان ایگزامپل لے ہیومن آم نو پا دی کی سوی لوڈ یو سائٹ تا پرس کرے دا لوڈ دے صحیح شوالا او دی زگی اپٹ پا دی زی باندی اپلائی کی گی پا دی آم باندی فول کرم دا یو فیکس پوائنٹ تے دا ال بو چی کم دے دا دی پوائنٹ ندا کم دا غچی دی ریڈیس او النا دا مومنٹ کئی دا دوارڈو کی چکم دی صحیح دا نو دا تل کلاس لیور دی او لیڈر از ان اگزیمپل آپ لیڈر کم پڑوئی چی دا نو دا اگزیمپل لے رسی شی دا ویج اگزیمپل لے کا دا لیور کا دا انکلائن فلین نو دا دا انکلائن فلین ستھا مائل چی وطمونگا وائیو دا دا دی اگزیمپل لے ویج لیور او انکلائن فلین دا دا مشین تری سیمپل ٹائپس دی نو دا 15 16 17 ایم سی کیوز امید لرم چې تاسو په کار راشي د خیره سره ټیسټ کې به هلپ وکي او د 5th ساينس تل اول ختمو ان شاء الله سبا به کې د خیره سره بل کلاس کوشش کوو چې دوه کلاس پکې والو نیکسټ لیکچر پوری اجازه غواړم د الله په امان